بابل زیرے شما بی ملے۔ وش ملے۔ بابل زیرے شما بی ملے۔ وش ملے۔ دلے زیرے شما بی ملے۔ وش ملے۔ شما بی ملے ما شانک بایا، بی ملے من در بایا، بی ملے ما شانک بایا، بی ملے من در بایا۔ مہجاں گلی بارے نشتا ماں جو سرے۔ مہجاں گلی بارے نشتا ماں جو سرے۔ رندی تی مہ پرا، تمسکو گوں زاپرا۔ رندی تی مہ پرا، تمسکو گوں زاپرا۔ جانی وئی وئی پہ مہرکا۔ اچھا، چکا دیر کو چون؟ ہاں، پیداک بل کیت مرچی۔ اے کجا بوتگے تو؟ من دوزا بوتگاں، دے کجا بوتگاں؟ اچھا، دوزا مرد برو واپس نیت ایدا۔ من گوش برو پتا بیار۔ من چے کناں اودا، من ملکموت نہ لوٹی۔ مزوا کو چکیا، پد برو آپی بیار۔ ترا مدام بکا گپتا۔ وڑ نیک پول، منی خیال چوک دے مکم سور سوچا گپ چگل بداتے، باقی سال کنگا راضی بو۔ بیا آپاں۔ ہئو وڑ نیک سال، تو کماش بوتے، ترا پاد و بڈن ہر دروہتا۔ قائمہ پل بیچار کہ مات زندگ ات، منی گود ششتاں، منی پاد پرنتکاں، آ کورک بے جست و پرس دیما ہیر ات۔ اور نیک سال تو پیر بوتے۔ من چو تو باز قیامت ء، تئی وتی دزگٹی ہوں بازاں، اے لوگ ء کار چلو پک تئی سرا ہاں، ما اے راہ تو لائق چشیا نئے، من ترا سوجی بدیاں۔ او ابا، بگو۔ بچو تو چون کنے، تو دکان کاماز زرا نہ بدے، پد کہ ماتے کاراں۔ تئی اے کار سرو پگو سرا چٹاں، ا ترا من ہوں جیو جان کاں، ا ترا ہوں ابلو گونڈلو کاں، ما چو دلگوش بیں۔ ابا تو سرا برابر ہے۔ تئی چکے سالوکی عمریں، تو رے وتارا سورے بشانگا کنے؟ ترا لج نہ کاں؟ انا من چیا لج بکاں؟ مھلوکا چار چا گپت و لیٹ داں، ما انوں کہ دومی سر گپتگاں۔ ابا تو گڑا لیٹ ئے۔ اے نان و شیرے تریت کنگ و ورگ ء دورا، نوں شیلانچ جاگہ وابا مگند۔ مکشما جاہانی، مکشما جاہان، ما چوپان جاہانی۔ سرا شودی ساپکاں، دل مارا پکاں، منازین مہرکا بچا۔ سلام علیکم چاکر جان۔ وعلیکم السلام۔ تو جوڑ ئے، ڈڈ ئے، برابر ئے، خیریت ئے؟ شکر الحمدللہ۔ دگہ وش خیر ئے؟ شکر وش۔ دگہ ارباب تئی مردم پارٹی وش جوڑ آں؟ شکر الحمدللہ وش آں۔ برو من چو ماتا بگو ارباب واسطہ چائے پر نہ، نہ، چاہ بیل، چاہ بیل۔ چار بگو شیر چائے کرے گڑا۔ برو من چو۔ دگہ ارباب حالکا تو مرچی مئے نیمگا وش و ہیری؟ ما ہو تو چاکر جانے، تئی زاماتے وفات مت نہ بوتگاں۔ پدا دیرے گوں تو ڈیک نہ وارتا، دلا گوں مرچی برو ارباب چاکر جان چارگا۔ تو ہمشی ماتکا چارگا تئیا۔ بیا ارباب آپا۔ بور، آپ بور، تو بور۔ بارے چلیم نے؟ برو مسلم جان ماتا بگو چلیم ما بیار۔ چلیم اما کشگا۔ تو تئی مات بیل، برو چلیم، بگو چلیم بدے منا۔ لوگ پورا وتی گیوں۔ آو تو اے ارباب ہرچی نصیبی مرگ یک نامہ لوٹیت۔ بیچارگیں گوارک انگت کسانیں، اللہ وشی پچ گپتاں۔ ہئو، تو اے چاکر جانی اللہ ءِ منشائیں۔ بارتی گوارک واسطہ کسے گواجارے یا برے آورتے نا؟ اے نا، کس ءَ نیاورتگ۔ ہئو، تو اے چاکر جان ءَ۔ چاکر جان، چلیں بے چاہ وش نہ ایں، چاہ دیر کتیا۔ مسلم جان، برو چاہانی حالا بگر۔ چاکر جان، زانئے چون ایں؟ مرچی من وت وتی گوہارک ءَ گواجارے آورتا۔ مرد نیکیں و دینداریں مردے، عزت مند، دولت مندیں مردے، و رنگ و بالاد ہم چہ کس ءَ کمتر نہ ایں۔ کئے ایں مردم من بزاننی؟ چاکر جان، آ ٹیلی ورنا منا، من دل من پہ زاماتیا۔ ارباب تو کمو شرم بکن، تئی چک انگت نشتہ، تو دار پادے پہ زاماتیا۔ چاکر، من چے شرم بکناں؟ من شرم کنڈا آپ نوارتا۔ من چے نزورے؟ لوگ لوگ، عزت عزت، مال مال، ٹیلی ورنا دیمائی، دگہ چے لوٹے تو؟ تئی ورنائی آؤ، تو نوکی بنگ و بروتے۔ تئی زر و مال تئی ٹیلگیں، منا وتی گونڈکیں گوار سرا بار نہ انت کہ تئی دمبلا بہ بندینی۔ چاکر اے چون؟ اے ارباب بے عزت تو کنگا ئے۔ جہندم ارباب بے عزت بہ بی۔ ارباب اللہ بے عزت کتگ۔ اربابا کہ عزتی بوتیں چشیں کردگاری نہ کتگا۔ درا چہ منی لوگا۔ دگہ منی دستا دگہ گنتری بیت۔ بہرحال چاکر تو غلطی مزنے کنگا ئے۔ من دو ٹیلی ورنا ترا رسنے پہ زاماتی سن پہ نودانی۔ منا بیزاری، برو چدا چے۔ مارا چاہی نہ خوشی۔